اڳوڻي وزيراعظم ۽ نون ليگ اڳواڻ شاهد خاقان عباسي چيو آهي ته وزيراعظم عمران خان کي معاشي معاملن جي ڄاڻ ناهي نون ليگ اڳواڻن مٿان لڳايل الزام بي بنياد آهن ملڪ اندر پارليامينٽ عدليه ۽ ميڊيا ڪير به آزاد ناهي کراچي ۾ پارٽي اڳواڻن سان گڏ ميڊيا سان ڳالهائيندي شاهد خاقان عباسي چيو ته ملڪ جي معيشت تباهه ۽ مهانگائي وڌي وئي آهي مهانگائي سبب غريب طبقو ٻن ويلن جي ماني لاءِ پريشان آهي پي ٽي آءِ سرڪار ملڪ کي بحرانن جي وار چاڙي ڇڏيو آهي ان جو ته ملڪ آئين ۽ قانون جي بالادستي سان هلندو نون لیگ اڳواڻ مٿان بے بنیاد الزام لڳايا ويا آهن ملڪ کي ترقي وٺرائيندڙ عدالتن جا چڪر ڪاٽي رهيا آهن